Muna's house is occupied. Part of her home was stolen by an Israeli settler who moved in and refuses to leave. Israeli soldiers forced Muna's family to move to the other side of their own home so that this Israeli settler could take over part of their house. Muna's confrontation with the settler captured the world's attention. You are stealing my house! And if I don't steal it, someone else is gonna steal it. It's 3 months before an Israeli court will decide the fate of Muna, her family, and other Palestinians living in the Sheikh Jarrah neighborhood. Will they go ahead with the forced eviction they've been threatening? In another part of occupied East Jerusalem, the Israeli authorities want to demolish Amani's house. Her young kids live in constant fear of losing the home that they grew up in. Over 3 months, Muna and Amani recorded daily video diaries for AJ+. This is an intimate story of life in occupied East Jerusalem, told by the people living under the constant threat of being made homeless by the Israeli government. Muna al-Kurd lives face to face with the Israeli occupation. An Israeli settler took over part of her house when she was just 3 years old. هذا البيت من جوا انا عمري ما شفته. فعن جد يمكن هاي الصورة الوحيدة اللي جواه. Her family was forced into the other side of their house. And now the Israeli government wants to remove Muna and her family from the rest of their property. وانا عارفة شو بدي اعمل كتير منيح لانه اذا لا سمح الله اجوا ليخرجونا من البيت انا رح اكون موجودة اجنزر حالي بجنازير. Muna and her brother Mohammed, who are both journalists, have captured the world's attention online as they amplify the voices of their neighborhood to a global audience. Families who are all at risk of forced expulsion by the Israeli authorities. This is occupied East Jerusalem. Israeli settlers, with the support of the Israeli government, are attempting to take over entire neighborhoods, like Sheikh Jarrah, where Muna lives, and Al Bustan in the Silwan neighborhood, where Amani lives. This occupation is illegal under international law. East Jerusalem is Palestinian territory under international law, not part of Israel. بده يطهرنا عرقيا مش بس بالقدس بكل فلسطين هذا المكان اللي منه ببين وحدات حي الشيخ جراح اللي انبنى عليها 28 بيت ل 28 عائله لاجئه هجرت بال 48 من مناطق مختلفه من فلسطين التاريخيه وعاشت بهذا المكان بناء على اتفاقيه بين الاردن والاونروا فاربع منازل ونصف المنزل في حي الشيخ جراح تم اخلاءهم اوريدي واليوم اجى دور عائلتي Living with that threat means Muna keeps her most important possessions with her at all times. هذه سميتها شنطة الطوارئ، حاطة فيها أوراق قانونية، أوراق طبية، فيها أحلام، صور قديمة للبيت اللي فيه الآن مستوطنين، وفي صور كثيرة جوا هذا البيت اللي إحنا قاعدين فيه، وإذا لا سمح الله لا سمح الله صار تهجير، طوارئ ألبسها على ظهري وتكون معي بديش أحطهم، ما يعني غصبا عني. Muna isn't the only Palestinian who keeps her most important possessions in a bag. This is Amani. She lives in the Al Bustan neighborhood of occupied East Jerusalem with her two children, Adam and Silwan. هدول شريتي ولادي رح تشوف انهم هم عندهم اكثر من شغله حاملينها ما لهاش علاقه في المدرسه ولا في الامتحانات استغربت انا من التصرف ما بيعملوهش في العاده ليش حملت العاب بلوش رجعنا عدينا دورنا من المدرسه يعني نكون ما بس العبنا عشان نتذكر انه كنا شيء بعد الدور قد ايه هو فكر ليقنع اخته بالفكره حتى هي تحمل كمان العابها ويصفوا هم الاثنين ما عندهم مش الملاذ الامن اللي انا طول عمري عم بعيش لامن لهم اياه The Israeli authorities have told Amani to demolish her own home or
they will do it for her. Demolitions of Palestinian homes are a routine way that Israel makes way for settlers to take over Palestinian land and build illegal settlements. إنه إحنا معانا لنهاية شهر ستة لنهدم البيت بإيدينا. فحس إنه نهاية شهر ستة هو شيء محوري في حياته وخاصة إنه هو من مواليد شهر ستة. كنت خايفة كنت حاسة إنه أنا كأم تجردت من أمومتي واقفة وبتفرج على آدم من بعيد ومش عارفة أوفر له ولا أي نوع من أنواع الحماية. تفاجأت في آدم يوم عيد ميلاده بتسعة ستة إنه صور فيديو طلب من الناس هدية واحدة. بس بدي أطلب منكم أمي واحدة إذا تقدروا تحققوا لي إياها إنكم تشتركوا بأم غزوة الوان وهذا هديتكم لإلي. Amani and her family live in the shadow of the Al-Aqsa Mosque, one of the world's holiest sites to Muslims. It's known to Jewish people as Temple Mount, and some Israeli supremacists want to demolish the mosque and replace it with a Jewish temple that they say existed there 2,000 years ago. Muna is being threatened with forced expulsion from her own home. Amani's house could be demolished at any moment. How do they live with the violent threats of the Israeli occupation hanging over them? كنت عم بالي بحاول انزل الاغراض اللي صراحه خايفه انه لا سمح الله لا سمح الله اذا بصير اخلاء انه تروح انا رح اضل ببيتي صامده فيه زي الله واحد ما في مجال لكن في شغلات اللي بتعز علي بس لاخليها بعيده لا سمح الله اذا صار ما صار تكون محفوظة طبعا انا جايبه الشله عشان يساعدوني بالترتيب تخبوش تعال جاي بتجارب سابقه لما صار تهجير عائلات ثانيه من حي الشيخ جراح كل اثاثهم وعفشهم انزت بالشوارع وانا هذا إشي عن جد بخوفني لانه انا حدا اللي عن جد بتعلق بصوره بتعلق بتحفه هدول الظروف اللي اجتني فيهم مصاري وقت تخرجي بس الظروف بدون مصاري طبعا بس طلع هي انا والله العظيم طلع يا انا كل شيء بحتفظ فيه بحبش اضيع شيء اليوم التاريخ 13/6 يوم الاحد مش عارفه اليوم المود اسود باسود كثير تعبانه نفسي أنام سنة بنام كتير متأخر بضلني بالحي وبصحى بدري عشان نستقبل الناس امبارح صار شغلات بالنسبة لي شوي غريبة قوات الاحتلال سمحت لبعض الناس إنهم يدخلوا الحي على الرغم من الإغلاق غير القانون المفروض بدهم يوصلونا لهذه النقطة إنه الإغلاق طبيعي نفسنا لازم يكون طويل ولازم نستمر في الحديث عن كل المناطق المهددة بالتهجير القسري والهدم والإخلاءات وما تنسوا إن إحنا بحاجتكم As well as having an Israeli settler in her own home, Muna faces threats and harassment from Israeli settlers and police as soon as she steps out of her house. وقع فكرة عيب عيب حكيت معك يا إلهي شو مقززين يا مش معقول مش معقول لا وبالآخر بيعتقلونا إنه إحنا اللي عاملين غلط وإذا شرطتهم تتحركش فينا ما بالك المستوطنين حسبي الله ونعم الوكيل فيهم بس On June 6th, Israeli authorities raided Muna's house and arrested her. The same day, her brother turned himself in after receiving a summons. Their lawyer said they were accused of disturbing public security and taking part in riots. Muna's father said Israel actually just wanted to silence them. Muna and her brother Mohammed were both released hours later. إحنا على مدخل وحدات حي الشيخ جراح الرئيسي هذا الزلمة من سكان الحي لازم يوقفوه يتطمنوا أما لما يمرق مستوطن ما بتم توقيفه ولا الحديث معه هايها مستوطنة قالت له عشمعون صديق مرقها أي حدا عربي بتم توقيفه ممنوع حتى الشباب والصبايا العرب المؤازرين إنهم يدخلوا هاي سيارة مثلاً سيارة العرب بدهمش يدخلوها مع إنه الحي المفروض مفتوح للكل أي مؤازر أي حدا حابب يدخل لازم يدخل هيو بدهم يرجعوا بدهمش يدخلوا وراء مستوطن
وهي كمان مستوطن، شوف كيف بده يدخله. اوعى تحكي معاه. حكى معاه؟ دقره اشي؟ ما إلي نفس أعمل اشي، لساتني بالتخت عم براقب كاميرات المراقبة، بس لازم أطلع كمان شوي بتخيل إذا أجا حدا حتى نستقبله. يلي فترة كتير طويلة مش لابسة فستان، فقلت خلاص هيك أغير نفسية اليوم. للتو أنا روحت من شغلي، في عنا فعالية رسم جداريات للأطفال، الأطفال كتير مبسوطين بالفعالية وعم بيكون في تساؤلات أكبر من عمرهم كتير. أنا تركة أولادي في البيت، فشفتهم ناسين المفتاح تبع البيت برا، ولكن باب البيت من جوا مسكر. بتخيل إنهم هم نايمين جوا البيت وناسين المفتاح برا ومسكرين على حالهم بالقفل من جوا. تخيلت للحظات إنه الموقف يتكرر معي وأرجع في يوم من الأيام وأجي بدي أفتح باب بيتي، وفجأة ألاقي الباب مسكر والمفاتيح اللي معي ما بتفتح الباب. كثير الموضوع ضغطني، يعني مجرد الفكرة ضغطتني. الساعة صارت 9 وإحنا لسه في البيت، في عنا يا إما لايف على الإنستغرام يا إما حوارات على الزوم. اليوم عم بيكون من أول لآخر مشحون بكتير أمور، التواصل مع الناس في الشارع، فعاليات، تفاعل مع الناس على السوشيال ميديا. من شوية أمي اتصلت وحكت لي إنه بلدية الاحتلال موجودة عندي في البيت. الله هذا شيء جديد. صباح الخير يا سلوان، أسفة إني أنا بكونش في الدار لما أنت بتصحي، بس كانوا عندنا البلدية. تزعليش مني طيب؟ شو كنت تحكي لي؟ لما كنا صغار أحسن إشي، إذا ما كانش في بلدية يهدوا الدور أو يزعجونا. شو تفكر؟ ولا إشي يعني، بس حزنت على دور سيدي. ليش تحزن عليهم؟ ما إحنا مش ناويين نهدا، خليهم يعطونا أوراق قد ما بدهم، بس إحنا في الآخر صامدين صح؟ هصل ليسا، بس إذا رحت لهد الحارة كل الناس رايحين. أنا بتشكرك إنك بتساعد الناس وبتعرفهم على خصوصية حياتك. أنا بعرف إنك أنت مش حابب، ولكن إحنا مضطرين عشان الناس تعرف إنه إحنا قصص مش مجرد أسماء. One month earlier, on May 10th, Israeli settlers were planning to celebrate Jerusalem Day, the anniversary of the Israeli military occupation of East Jerusalem. Police broke up the march after Israeli forces injured hundreds of Palestinians at Al-Aqsa, and Palestinian groups fired rockets from Gaza toward Jerusalem. On June 15th, Israel approved a so-called March of the Flags by Israeli nationalists and settler groups through occupied East Jerusalem. هيك تروحي، بس لازم انت في عندك ولاد، ليك عندك أولادك. ما أنا بعرف إنه في عندي أولاد، ما أنا بعمل هيك عشان أولادي يكونوا عايشين مبسوطين إن شاء الله. هي الناس تثق فيي؟ تثق فيي؟ آه. أنت متأكد إني أنا بعمل هيك عشاننا وعشانكم؟ آه. إحنا ما بدناش بيوتنا تنهد وبدناش أرضنا تنسرق. ترضى حدا يجي يبدل أمك؟ لا. حدا يجي يحكي لك تعال بجيب لك أم أحسن منها؟ لا. اليهود هيك بدهم يعملوا في أرضنا. طب ليش بس؟ يعني فيش حدا بيساعدك إلا عندك. لا لا، ملان ناس بتساعدني، تفكرش مين؟ انت بتعرف إنه مبارح كل الناس الموجودين على الفيسبوك وعلى التواصل الاجتماعي جوا فلسطين وبرا فلسطين عملوا أكثر من مليون تغريدة في موضوع أنقذوا سلوان. إحنا مش لحالنا تعرف؟ نكون قويين. اللي روحة قبل الأربعة. شو؟ حامل روحة قبل الأربعة. حاضر. أخيراً أطلقوا في صراحي أدم وسلمان. ألف وسو ألف سلام. دخلت عند أمي فبحكي لها ديروا بالكم على حالكم، ردت علي يا والله إذا صار لك إشي ولا حدا مربي لك الأولاد. بفهم قلقها يعني كأم، وإن شاء الله ما بصير إلا كل خير يعني، ولكن في النهاية في واجب ولازم إحنا نأديه. شوفوا كيف هم موجودين عند كل بوابة. On her way to and from work as a dentist, Amani passes Israeli soldiers enforcing their occupation of Palestinian land, as well as Palestinians protesting for their rights. And living with that daily threat of having their home demolished by those same Israeli forces is making Adam nervous about being away from his mum, even for a few minutes. ماما ماليش ربع ساعة واصلة على الشغل، كيف يعني أي ساعة أروح من الشغل؟ أنت بدي تروحي بس، بس
يعني يا حبيبي ما بعرف ايش، ممكن على الستة ممكن على السبعة. لهي الدرجة وصلونا نحط أولادنا في ضغط نفسي وما نعرفش حتى كيف نرد عليهم ونطمنهم؟ احنا قويين، من اللي بشوفه في الشوارع احنا القوة وهم بنضعف، ولكن لأنه في لحظة معينة احنا بنضطر نترك كل اشي ونوقف ونواجه، نحكي عن أدق أمورنا الشخصية ونعرض حياتنا لتكون مكشوفة للناس عشان يعرفوا إنه القدس مش بخير. قد ما حاولنا إنه نصل، قد ما حاولنا إنه نلف، إلا إنهم هم عن جد مستخدمين أكبر عدد ممكن من الكلاب البشرية، أكبر عدد ممكن من قوات اليسام والضباط وقوات الشرطة. بنحاول إنه نكون في بث مباشر من المنطقة، في نفس الوقت عم بوثق للفيديو. فصراحة يعني ما بتبانوش عنهم يضربوا مطاط، ما بتبانوش عنهم يستخدموا رصاص. من الصبح احنا عم نحاول ندخل على المنطقة وعلى الفاضي. انا منعت من قبل اهلي اطلع على باب العمود، فعمالي براقب البثوث، غير موضوع انه اهلي خايفين انه اطلع. ضلينا بالحي لانه في خطر انه المستوطنين بس يخلصوا من باب العمود يهجموا هون، انه برضه في خطر التواجد في هذاك المكان، خاصه مع اعتقالي الاخير. الاعين كثير علي، بس يعني بالنهايه انا زي غيري، وتواجدي في المكان سيكون قانوني بحت، لانه بالنهايه باب العمود إلنا ورح نضلنا فيه، يعني زي كيف بقول البيت بيتي ورح اضلني فيه. انزلنا حالياً نتفقد الأوضاع في باب العمود بعد ما انتهت طبعاً. طلعوا يا جماعة كيف بضربوا الشباب والصبايا، طلعوا كيف بضربوا الشباب بس لأنهم بنطفوا. شو المشكلة؟ حسبي الله ونعم الوكيل، بس بنطفوا الشباب. طلعوا أخذوا كل المكانس، اعتقلوا المكانس. طلع يا جماعة شوفوا عملية الاعتداء على الشاب. السلام عليكم، كيفك عمي؟ ثلاثة شاي. أنا يا جماعة صيف شتاء برمية، كاسة وشاي من باب العمود تسوى الدنيا وما فيها. أي الشباب بغنوا بكل حارة وبيت وشارع، يشهد الله راح نحميها، يشهد الله راح نحميها. هلا هلا يا ساتر يا رب، يا ساتر يا رب. طبعا هذه رشت يا الله، يا قرف يا محمد، اف يا الله الريحة. قدر العزم من ضليتنا طيب، ما عدت ترجعي تسلم غيرنا. يا علي طيب يا حبيبي، يخلي لي اياك. ورقها ويدي انت يا رب فلسطيني، رفرف على السوريه. نهار جديد ويوم جديد، يعني امبارح شويها كان في بوادر مش يأس، بس هيك زعل على الواقع اللي صاير. بس اليوم هينا بدينا بهم جديدة، هينا داخلين على خيمة الاعتصام ورح نشوف كمان نماذج كثيرة، نماذج مشرفة من القدس. احنا هيك موجودين في خيمة بطن الهواء، ورح يكون في عنا فعالية فيها أغاني وطنية وإلكترونية. السلام عليكم. اليوم هذا مبسوط، احنا موجودين حاليا في جمعية البستان، وانا وهي متطوعين في الجمعية عشان نشوف الفعاليات. شايفين معني انا وولادي، ولادي يكبروا بهذا الجو اللي احنا موجودين فيه لحتى يعرفوا اكثر عن قضيتهم الفلسطينية. الدار صار عندنا باب الدار، هلا اجت على باب الدار عندنا، اجت عندنا غاز، هلا طفوها. الله يحرر الاقصى، والله يحمي شباب الاقصى، ويا ريت تشتركوا بانقذوا سلوان. يا جماعه مهم تعرفوا انه انا قبل كم من يوم يعقوب اعتدى علي برشاش الالوان وحكى لو معي رشاش غاز كان رشيتها، وهلا مرق هو دخل
من شروط يعني مش بقولولهاش إفراج، أبعد عن يعقوب 10 متر وما أحكيش معاه وأبعد عنه لمدة شهر كامل. يعني وقت ما كنا بمركز الشرطة بقولهم طب ما هو ساكن في نص بيتي، أني 10 متر ده تبعدني عنه؟ أنا وقعت على 10,000 شيكل، أبوي وقع على 10,000 شيكل، إذا اشتكى علينا كمان مرة. شوف هاي Night after night, Muna went onto the streets to document the increasing violence from the Israeli forces, even though that put her at risk of arrest just because she was filming. يا جماعة هلا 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 قبل شوي مستوطن درى احجار على البنات الصغار اللي هناك واقفين. طبعا محمد بيحكي لي امس التليفون منيح لانه قبل شوي حاولوا يسرقوا التليفون مني أنا وياه، لأنه بنصور، لأنه بنوثق اعتداءاتهم. مش قادرة كنت أوثق على قد ما أنا بحاول أحمي حالي، أحمي راسي من إنه ينضرب. كتر ما ضربوا خنابل صوت حوالين الدار، زلزلت الدار. شوفوا طلع يا الله، طلع الإزاز شوفوا. The Israeli authorities told Amani she would have to demolish her own house by June 28th. If she didn't, Israeli bulldozers would be sent in. So what happened on the 28th? يفترض إنه اليوم إحنا ليلة 28 آخر يوم إلنا في موضوع الهدم الذاتي. صدقاً تعبانة جسدياً ونفسياً، بس مضطرين إنه نتحمل، مضطرين إنه نتعامل مع الأمور اللي عم بتصير. حاسة بالأسف إني أنا واصلة هاي المرحلة من التعب. بتمنى إنه بكرة يكون الوضع أحسن. أنا منو علي من المفش، وأنا بستنى بالمحكمة، وهاي المحكمة تحدد مصير 4 عائلات من ضمنها عائلتي حتى نعرف شو مصيرنا. هل رح نصفي بالشوارع أو هنضل ببيوتنا؟ في جواي بركان بس عم بحاول أمسكه، ضلني قوية يعني. معنويات أهالي الحي عالية، رح أعطولي دفعة. Under international law, Israeli courts have no jurisdiction over occupied East Jerusalem. But Israel is pushing ahead to allow those courts to decide the fate of Sheikh Jarrah and Silwan residents living under the threat of forced expulsion. Muna and her brother went to the court hearing to listen to a judge speaking a language they don't understand, knowing they have no rights or representation because they're not citizens, just subjects of an illegal occupation. فالله يستر. ساعة ونص صار لنا، عايزتهم سنة يعني. قولي مع البلاجان هنا. مشعورة. خلصت المحكمة ولسه مش فاهمين شو اللي صار. ما كان في قرار اليوم، المحكمة وضعت ضغوطات كبيرة علينا للوصول لتسوية مع المستوطنين والاعتراف بملكية المستوطنين الأرض، وهذا الحكي مرفوض تماماً، ولن نعترف بأي ملكية للمستوطنين على أراضي حي شيخ جراح التي هي لنا وستبقى لنا. تم تأجيل المحكمة لموعد آخر يتم تحديده. مش حاسة بشي إلا أني قرفانة، وكمان متعب إنه نضلنا بموضوع التأجيل والمماطلة هاي اللي تستنزف قوانا. اليوم جيت على هاي المنطقة حتى أذكر حالي ليش أنا كل يوم بصحى وبكون عندي رسالة. اكتشفت إنه في ظل غياب الأمان أنتوا رح تكونوا أماننا الحقيقي لما إحنا نضطر نواجه العالم ونحكي إنه إحنا قصص مش مجرد أرقام. أنا بآمن بالحركات الشعبية، ما بآمن بمحاكم الاحتلال، لذلك الحركات الشعبية ممكن عن جد تعمل ضغط اللي يتحول لضغط سياسي وبالتالي يتغير القرار. وأنا مش مسافر، وطني مش حقيبه.